بابا، من انگا زہروں۔ ساجد، منی بابا، چو گڑا گار بی مردم؟ ہچ باور نہ بی۔ گل مہلبیا تو و ہچبر چوشیں کار نہ کتا۔ مئے درسینانی دل بوتگے۔ تو روگا ساری کم چہ کم منا و حال بداتیں۔ یک میسجے بکتیں کہ ماہو من روگا اوں چکریا۔ بلکیں کمو دیر بکئی، بلے تاہیر و شاہانہ حیال کن کہ تو آہانی مستریں گوار ئے۔ بلے تو انچو بے چڑکہ در اتک و شت ئے کہ کس ء سر پر نہ بی۔ من و چوناہا اولی سر ء تئی گاری حال ء سرپد نہ بوتگوں۔ وتی دل ء گوں تو زہر بوتگوں کہ ماہے بی تو میسج نہ کتا۔ بیمار بوتگوں، سر کراچی ء کپتا، تو منی حال نہ گپتا۔ تاج ملور ملور بوتا۔ نہ میسجے، نہ ٹیلیفونے، ہچ حال احوالے نہ کتا۔ من وتی چار نبشتانک ترا پہ ایڈٹ کنگا ہم دیم داتگ۔ تو بلے انگہ جواب نہ کو۔ نوں تو وت بگو کہ من کہ اے وہدا گوں تو گوں تاج ء دوئیناں زہر بوتگوں، من رد بوتگوں؟ اناں۔ دلا بوتگ کہ اے رندی اگہ شما شریں ٹیلیفونے بکنے، گڑا گوں شما سک مڑینگوں۔ بلے من چی بزانیں کہ تو گوں من چوشیں دھوکہ ئے کتا۔ بلے خیر، ہمے نیاما یک روچے بزاں تاج ء منا ٹیلیفون کو۔ من و ٹیلیفون ء چست کنگ ء شرط ء وتی گلگ بندات کتاں، بلے من مارت کہ تاج دگہ وڑیں۔ من تئی جست ہم کو۔ گوشی ساجد ٹیٹ ایں، برابر ایں۔ یک دگہ وڑیں گپے ہم جتے، بلے ما آ وہدی اے گپ نہ پہمت و پدا جست ہوں نہ کو۔ گوشی، اڑے ہئو، مردم سک ہراب گٹیں، بلے درسیں بیراں پدا وتی بابا ء بگر۔ منی وہم ء گمان ء نیاں کہ اے گپ ء آسر چو دل ء کپ کنوک بی۔ تاج ء و چونائی ء چہ من ہچبر ہچ وڑیں گپ چیر نہ داتگ۔ تو زان ئے، اے رندی باریں چونی ء دل ئے کتگ۔ زاناں ہمے واسطہ کہ زانتگ ئے کہ من وتی بابا ء چوشیں حال ء سگت نہ کن، بلکیں دل ء گوشتگ ئے ما ترا پٹاں و تو پدا وت من ء حال بدئے کہ ماہو گپے گوش در مکند، بلے ہو بیا کہ تئی بابا ء چوشیں کارے کتگ۔ پدا ما شما درست کانفرنس کال ء سک کندنیں۔ مہلب، موکو، تاج، تو، مالک، ازبک، پل جان، شما درست اودا یک جاگہ ء من ادا۔ منا تئی بیگواہی ء حال گوستگیں ماہ ء 28 تاریخ ء سہب ء تاج ء دات۔ من کہ تاج ء میسجانی ٹون اشکتاں، گل کو کہ واجہ ء دزگٹی نوں تقریباً ہلاس آں کہ ایشانی ٹیلیفونی کنگی، گوں من باز گپ جنگی۔ بلے حال تئی بیگواہی ئیگ ات و اے حال ء منی دل سست۔ ساجد، منی بابا، من سک گاروں۔ تئی گاریاں من انچیں جاگہے ء سر کتگ کہ من نزانیں کہ وت ء چون بشوہازیں۔ کجا بشوہازیں؟ مہلب ء پہ تو سک زہیر کن۔ اے ظالماں انچیں وشیں چیزے پہ تو لکتگ، پدا گوں منی وڑیں پیستانکیں آوازاں ونتگی کہ ایشی دنیا و جہان ء مردم کندینتگاں و گریوائینتگاں۔ مالک نزانت تئی کجام فوٹو ء ٹویٹر ء بداں۔ کنفیوزنگ۔ تاج، تاج ء وتی زبان زانتی شمشتہ و نزانت پہ تو چے بگوشی، وتی رنجاں کجام لبزاں بکماہی۔ من و نبشتہ کنگ ء جند نزانتہ۔ ترا یاد ایں اولی رند ء من بلوچی ء چیزے لکتگ ء؟ بزگ ہچ کیٹگری ء فٹ نہ بو، بلے ترا دوست بو۔ تو بنگ بوتے تاج ء سرا کہ من بلوچستان ٹائمز ء شیئرے کئیں۔ بابا، بیا کہ نوں من وتی من ء نبشتہ کنگ در برتہ۔ بلے من نوں ایشاں چونی ایڈٹ بکیں، چونی شیئر بکیں؟ تو کہ ایڈٹ مکنے و ردی ہم مکشے، من چون دلجم ببیں کہ شر لکتگاں؟ تاج ء مہلب ء ماسٹر پیس ء کمتر ہچ مان نیت۔ راست گوشے، من ء دگہ گپے حال دیگی ترا۔ مردم انگت ء منی ء تئی نزیکی ء سرپد نیاں۔ حیران آں۔ منا مدام جست کناں کہ ساجد ءَ پرچا تو بابا گوشے ءُ تاج ءَ پہ نام توار کنے؟ تو وَ زانے، من ترا اے واسطہ بابا گوشیں کہ تو پہ من منی پت ءِ قد ءَ ارزشت دارے۔ تاج پہ من پتے نئیں۔ من نزانیں سنگتے یا دزگوہارے، پیرکے یا بلکے۔ من وتی تاج ءِ سیادی ءَ پہ لبز بیان کت نہ کئیں۔ بلے منا چہ کسانی ءَ تاج ءَ ہمے گپ دل ءَ داتہ کہ ساجد تئی بابا ایں ءُ چہ من رند ترا ہر پیمیں گپ ءُ حالے بی گوں ساجد ءَ بکنے۔ بلے من ءَ اے سوجے نہ دات کہ وہدے ساجد ءِ جند گار بی، من وتی درداں گوں کئے بگوشیں؟ کئی کرا دل ءِ زنگاں بریچیں؟ من تو چوناہا دیم پہ دیم باز وہد نہ گوازینتہ۔ من دگہ مردماں گیشتر گندیں، ہر روچ گندیں، بلے تئی وڑا کس نہ ایں ءُ تئی جاگہ ءَ کس گپت نہ کن۔ تو چہ من سک دور بوتگ ئے، بلے انگہ ہر وڑیں سکی ءَ منی گوما چو ساہگ ءَ ہمراہ بوتگ ئے۔ ہمیشہ من ترا دیستہ، گوشتہ کہ مہر سکیں زیبائیں چیزے۔ بلے بیا کہ تئی بیگواہی ءَ رند من جیڑگ ءَ اوں کہ برے برے مہر دل ءَ کپ کنوکیں چیزے ہم جوڑ بیت۔ ترا یات بی گوستگیں سال ءَ من ءَ گپے ءَ سک پریشان کتگ ءَ۔ من ءُ تاج ءَ وَ اے کسہ ءِ سرا سک کندیں۔ بلے تو زانت کہ من تہا چہ چنچو پرشتگ اوں۔ من ءَ تو انچو چہ تو نزانت کہ اے سکیانی گوما من وتی یونیورسٹی ءِ فائنل ایگزام ہم دات ءُ پاس ہم بوتوں۔ منی بابلی، من ءَ امبری تو چہ گوستگیں سال ءِ گپ ءَ گیشتر پریشان کو۔ نوں تو وت بگو، من ءَ کئے دبر بجوڑینیت؟ تاج، آئی ءِ وَ جند ءِ بندیک ءِ سر گار ایں۔ برے ادا دست ءُ جن، برے اودا۔ کوپگے شوہازا ایں کہ وتی سرا دور بدنت ءُ بست بست ءَ بگریت۔ مہلب، مہلب وَ تئی نام ءِ اشکنگ ءَ ہیسکاری۔ نوں تو وت ٹوٹل بجن کہ ماہو کجا برو؟ ماہو ءَ را تو انچیں دستے جت کہ ماہو دگہ راہ نہ گندی بیدے تئی توار جنگ ءَ۔ تو ہر جاگہ ئے، ہر وڑا ئے، بلے اے گپ ءَ شری ءَ گوش دار۔ تئی اے رنگیں گاری بے نہ ایں۔ ادا تو گوں من کیل کنگ ءَ ئے۔ پمیشکا من فیصلہ کتگ کہ 28 مارچ کہ من ءَ ہمے شومیں حال رسے، آ روچ ءَ بگر داں مرچی۔ اے سجہیں ٹیم ءَ من چہ وتی زندگی ءَ کشگ ءَ آں۔ منی دل ءَ تو انگت ءَ ہما کوٹی ءَ تاج ءِ کرا نشتگ ئے، زور من ءَ میسج نہ کنگ ءَ ئے۔ او بابا، من انگت ءَ زہر اوں۔ من وتی گلگانی دراجیں لڑے اڈ کتہ ءُ نشتگ اوں۔ تو تاکہ وت من ءَ فون نہ کن ئے ءُ دراہیں گلگاں یک یک ءَ جواب نہ کن ئے، منی زہری ہلاس نہ بی۔ من ایوک ءَ ترا لوٹیں۔ پمیشا ترا تچک ءَ گوشگ ءَ اوں کہ تو اگاں لوٹ ئے کہ اے گلگانی لڑ چد ءَ دراجتر مہ بی، گڑا زوت بیا ءُ من ءَ بہ نزار۔ من ءَ وشان کن۔